فيزياء نووية. نعم. علم الفلك وفيزياء الفلك. ܝܠܗ ܫܡܢ̈ܐ ܪܒܐ ܓܘܪ̈ܐ. ܝܠܗ ܡܙܕܝܢ̈ܐ ܕܘܟ ܡܙܕܝ، ܝܢ ܝܠܗ ܒܣܝܡ̈ܐ، ܝܢ ܝܠܗ ܚܕ ܝܘܠܦܢܐ؟ ܝܥܢܝ فيزياء نووية ܚܕ موضوع ܟܠܫ ܝܥܢܝ ܪܘܝܚܐ ܝܠܗ، واسع. ܪܘܝܚܐ ܝܠܗ، واسع ܝܠܗ، كبيرة ܐܝܒܢܐ تفاصيل، ܒܣ ܐܢܐ بالضبط ܘܢ ܗܘܐ موضوع ܕܝܕܝ ܓܘ بحث دراسة الأشعة الكونية. ܒܬܪ ܫܢܬܐ ܕܫܢܝ محضورܬܐ دكتوراه ܓܘ فيزياء الفلك، أرصاد فلكية. ܬܫܥܐ دول أوروبية مشتركة ܓܘܗ. ܬܫܥܐ دول أوروبية. إنجلترا، ألمانيا، فرنسا، بلجيكا، سويد، هولندا، إيطاليا، إسبانيا ونمسا. ܟܕ ܗܘܐ ܪܚܘܩܐ، ܐܝܬ تأثيرات الأرض، ܟܕ ܗܘܐ ܩܪܝܒܐ، ܐܝܬ تأثيرات الأرض، ܡܐ ܝܠܗ سبب ܕܐܝܬ اهتمام ܒܓܘܗ ܝܥܢܝ؟ ܡܐ ܕܗܘܝܬܘܢ ܗܘܐ خبر عالمي، أنشطة الفضاء وإلى آخره، ܕܥܐ ܗܘܐ ܠܝ حضرن ܗܘܐ ܡܢܗ، ܕܟܡ ܠܚ سؤال وجواب ܥܠ مواضيع ܕفلك. ܘܐܝ ܚܕܐ معلومة للتاريخ ܬܐ ܟܠ ܚܙܝܢ ܡܝܩܪܐ، يمكن كبيرة كبيرة ܟܐ ܝܕܥ ܠܗ. ܗܘ تلسكوب ܕܝܢ، ܐܕܝ ܡܚܟܝܬܐ ܘبحث ܐܬ موضوع، ܕܘܕ ܟܐ ܐܡܪ ܓܘ عربي ذات شجون. ذات شجون. فعلا ܝܠܗ ذات شجون. بالضبط، بالضبط.